السلام عليكم ورحمة الله وبركاته. من دوست عزيزة شو مشتوري الله شمار سلامت بك. الوقت مرتي سنگتاني بارا بركنا ودز بهاراني کجام سنگت و کجام دز بهار اختیار من بکنانه کجام دز بهار شرين و کجام سنگت شرين عين صفات چی ببنتي مرزانا اشرنا قعنا اولی صفات سنگت و دز بهارين شرين همشي اگر تو دیر گوسترا نیتی تی حال ای کرا سر نبیتا گڑتی جوستا کان تی حالا شمی ڈولیں چه بازی مردم اتکا منا پراوٹا وشتا تو کچھ دیر ہے سنابا نیائی گئے مطلب نگند گئے خیری اللہ شمار جزائے خیر بدا او باپوشتا تی تعریف پاکا او کسا نیلی تی بخرابے او بدی گشگا مجلسی آگا تی نام گرگ بھی تی ذکرہ کنتے تی تعریف پاکا تی شریعہ ظاہر کان مردمانی کہہ رہا و ہر چیز کتو کا بدی ہستا خرابی ہستا آیا چھیڑ دا کدی بھی چیزانے ذکرہ نہ کن چیا کس پورا نہیں درستے مردمان تو کا عیب ماں آبلے کدی بھی تے عیباں ظاہر نہ کا چھیڑ دنتے اگر تو لوٹے زانے وقتی دزگوار یا کتی سنگت ہمیں ڈاولا یا گا انہا زہری ٹیمہ بچاری وحدی تو آئی اگو زہر بھائی گلہ بھائی نی ازانک بھی اگر تو زہر بھی تے آئی اگو پدا بھی تے عزتی کو تے مردمان دیما تعریف بھی کو تے شریع ظاہر کو تا و آئی بھی چھیڑ داتا بزان ای سوہر ٹکری او یک ہیرئی چوشی مردم نسک کمی اگر ترہ چوشی مردم رسے ای کدیبی یلو مکا شرعی مردم ہمیں ٹیم با ظاہر بھی ظاہریہ گلیا زانک بھی اچھی ڈولی مردمی وشیہ و درش شر لیکن تو چارے منی سنگت یا منی دزگوار ماہی کو ظاہر بھی تا منی واپشتا حبری کو منی عیبی کشتا منی رازی ظاہر کتا او منی پشتا دروگی بس گڑا اشیاء چو اتارا بسنبال اے دزگوہاری ہے اور سنگتی ہے حقیقتا مستحق نہیں او ایدہ منی حبران چی اے مسمجھے کہ اگر منگشان دزگواری کو دزگوارا یا کہ سنگتی کو سنگتا اگر نارضا بیتا وشان مبا اینا وشان ببا نارضای و بی گلہ و بیتے مردم گوھار کو گوھارا برات کو براتا من ناگشا کہ وشان مبا بلے ہما کے بدی صفات مردم ما ذکر کتا آئی آگو اگر وشان بیتے و تارا بسنبال چیا اماری تو نزانے کدی ترہ ڈنگے جن یا اللہ منی شمارا اجازت کنا شما اللہ باہوٹے والسلام علیکم ورحمت اللہ.